بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خیریت؟ اڄ 21 فروری، ماء ٻولی دا ناں دی ݙیہاڑ ہے۔ اڄ سرائیکی میری زبان ہے تے سرائیکی دے حوالے نال ہی میں تھوڑا جیہاں اڄ ڳالھ کریساں کہ بھئی اے جیڑھی ساݙی جنوبی پنجاب دی، خاص طور تے انہاں علاقیاں دی جیڑھی خاص طور تے بہاولپور ہے، مظفر گڑھ، ملتان، اے علاقے، ڈیرہ غازی خان، اے سارے علاقے جیڑھے ہن، خاص طور تے جنوبی پنجاب دے حصے ہن، تے اتھاں اے زبان ٻولی ویندی پئی ہے۔ اچھا، انہاں دے وچ بہترین جیڑھا ساݙا کلچر ہے، بہترین جیڑھے اتھاں شاعر ہن، میں خاص طور تے اپݨے، ایندا ناں کیا ہے، شاہ عبداللطیف بھٹائی رحمۃ اللہ علیہ دی ڳالھ کریساں، خاص طور تے اپݨے شاکر شجاع آبادی دے حوالے نال ڳالھ کریساں۔ تاں اے بہترین جیڑھے ہن شاعر ہن، اور خاص طور تے ہݨ تاں ایں وقت جیڑھا ہے ساݙے اسلامیہ یونیورسٹی بہاولپور دے حوالے نال اگر ڳالھ کروں، اور خاص طور تے ہݨ تاں مطلب ایم اے سرائیکی دے وچ وی ہݨ ایم اے تھیوݨ شروع تھی ڳئی ہے، ول اوندے علاوہ سرائیکی دے حوالے نال ایم فل وغیرہ۔ دا مطلب اے ہے کہ ہݨ ایں وقت جیڑھے ہے سرائیکی کوں پذیرائی تے ݙوجھی ڳالھ اے ہے کہ کلچر دے حوالے نال، روایات دے حوالے نال ساݙی زبان ماشاءاللہ کافی پھلدی پھولدی پئی ہے۔ تے مزید اے ہے کہ اللہ تعالیٰ ایکوں چار چندر لاوے۔ تے ہک شاکر شجاع آبادی دا چھوٹا جیہاں شعر دے نال میں اپݨا ختم کریساں ایں ڳالھ کوں کہ اے پوری تھیوے نہ تھیوے بیکار نی ویندی۔ اے پوری تھیوے نہ تھیوے بیکار نی ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ تاں اے ہے جیڑھا نا سرائیکی دے حوالے نال چھوٹی جئی ہک ویڈیو۔